اللهم كن لوليك الحجة ابن الحسن العسكري عليه السلام، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. یا رب محمد وآل محمد، رب صل على محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد۔ جیڑھے حاضر ہو، صلوات سارے رل کے پڑھو۔ اللهم صل على محمد وآل محمد۔ اپݨے اپݨے رزق دی برکت دی خاطر صلوات سارے پڑھو۔ چھیواں امام بادشاہ فرمیندن، جیڑھا بندہ ساݙی آل تے خوش ہو کے درود بھیجے، ول اوں بندے دے رزق اچ کمی نہیں ہوندی۔ بلند صلوات تلاوت فرماؤ۔ مولا تہاݙا اس مقدس مقام تے ٹرایا قبول فرماون۔ مولا بانی مجلس سردار صاحب دی عزت، مال، جان، رزق، اولاد دی حفاظت فرمائے۔ تقریباً ذاکر ٻیٹھے وے، تساں آمین تے آکھو چا۔ بسم اللہ سائیں۔ بس کوئی لمبی مجلس نہیں، فقط حاضری، انتہائی مختصر جئی حاضری۔ ہک صلوات پڑھو تے میں نوکری دا آغاز کراں۔ ماشاء اللہ، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات، صل على۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين۔ صلوات، صلاة والسلام على سيد الأنبياء والمرسلين۔ صلوات، صل على۔ خیرات نہیں میں حق اپݨا۔ بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے۔ آغاز مجلس ہے۔ میݙا دل ہے سید آں، مولا دا ذاکر آں، مولا دا زواری آں۔ اوں بی بی دے ݙکھاں توں مجلس دا آغاز ہووے، جیں بی بی توں ݙکھاں دی ابتدا تھئی۔ جیڑھے حاضر ہو، مولا دے عزادار ٻیٹھے ہو، زوار ٻیٹھے وے، ذاکری ٻیٹھے وے، شاہ صاحب دعا فرمائے۔ ہائے ضرور چا کرے، کیا پتہ پاسے دے نال بیمار رت ٻیٹھا روندا۔ خیرات نہیں میں حق اپݨا تے دربار توں منگدی پئی آں۔ میں پیو دے علم دی وارث ہاں، متاں سمجھیں میں بھل ڳئی۔ بھلا ہووے، بھلا ہووے۔ میں پیو دے علم دی ہے وارث ہاں، متاں سمجھیں میں بھل ڳئی ہاں۔ 4 گھنٹے کھڑی رہی ہے۔ جݙاں 4 گھنٹے گزرن، اتنا رنی ہے، زمین ہل ڳئی ہے۔ کرسیاں تے ٻاہوݨ آلیاں دو ݙیکھ کے آہدی ہے، ٻہوں دیر نہیں میں کھڑ سڳدی۔ تے سلطان پیو دی دھی آں۔ ڳالھ یا رووݨ آلی ہے، رو کے آہدی ہے، میݙے کوئی نہیں ماݨ ہے، میݙے کوئی نہیں ماݨ بھراواں دے تائیں خالی ویندی۔ اللہ ہے قبول فرماوے۔ آخری ویݨ، ذاکراں کوں ٹائم ݙیواں۔ بانی مجلس ہاں، کافی عرصہ ہو ڳئے ایں مجلس تے ہوندیاں۔ مولا سردار صاحب دی زندگی دراز فرماون۔ رووݨ آلیو، ترے بیبیاں ایسیاں ہن جنہاں دے وقت توں پہلے سر دے وال سفید ہو ڳئے۔ ہائے۔ بیبیاں ترے ہن، مگر پہلی بی بی جیندے سب توں پہلے وال سفید ہو ڳئے، فقط اوندے ݙکھ سݨاوݨ لڳاں۔ پہلی بی بی محمد دی زخمی دھی ہئی۔ بابے دے دربار آ کھڑی ہے۔ 4 گھنٹے بعد کرسیاں تے ٻاہوݨ آلے ݙیکھ کے آہدن، سائلݨ بی بی کون ہے؟ ہائے۔ بی بی آہدی ہے، تہاݙے نبی دی دھی آں۔ اے آہدے، دربار کیوں آئیں؟ بی بی آہدی ہے، بابے دا حق منگݨ آئی آں۔ نبیاں دا کوئی ورثہ نہیں ہوندا۔ جے آ ڳئی ہیں، پیو دی لکھی کوئی تحریر ݙکھا۔ اللہ زندگی دراز فرماوے۔ ساݙے بزرگ ہن قبلہ مداح حسین شاہ صاحب، ساݙے جلسے تے انہاں اے لفظ پڑھیا تے مجلس مکمل ہو ڳئی۔ بی بی تحریر ݙکھائی ہے، کرسیاں تے ٻاہوݨ آلے تحریر پاڑ کے پئے آہدن، قبر توں ونڄ گھن۔ ہائے اللہ مان، بھلا ہووے بابا، بھلا ہووے بابا۔ ٻاہندی ٻاہندی مٹی تے ٻہہ ڳئی ہے، رو کے پئی آہدی ہے، میݙے پیو دا ممبر سنبھال لیئی تے قانون ہوندے بدلا نہیں۔ رو کے آہدی ہے، حق نہ پیا ݙے ہے، میݙے پیو دا لکھیا ہوندے ممبر اتے جھٹلا نہیں۔ رو کے آہدی ہے، ٻیا قتال حسین تے قید زینب دیاں مہراں سامݨے لا نہیں۔ میݙے پتر کٹھے میں سہہ ویساں وو، میݙی دھی بازار رلا۔ آخری ویݨ، آخری ویݨ ہو ڳئی میݙے حصے دی مجلس۔ آخری ویݨ، جیڑھا بندہ ہݨ تک ہائے نہیں کر سڳا، جیڑھا بندہ ہݨ تئیں مکاݨ شامل نہیں ہو سڳا۔ رووݨ آلیو، جݙاں بی بی گھر آئی ہے، وال سفید ہو ڳئے ہن، ہائے۔ کمر جھک ڳئی ہے، بی بی مصلے تے ٻیٹھی ہے۔ علی بادشاہ دی علی دھی کول آئی ہے، ݙیکھ کے آہدی ہے، بی بی مصلیٰ چھوڑ، اے میݙی ماں دا مصلیٰ ہے۔ بی بی آہدی ہے، میکوں سنڄاݨ، میں تیݙی ماں بتول آں۔ اماں وال سفید کیویں تھئے، کمر کیویں جھکی ہئی؟ دھی کوں ہاں نال لا کے آہدی ہے، شبیر کوہیں دا ݙیکھیاں، میں ہݨ دربار وچالے، جیڑھا رنگ دربار دا ݙیکھیاں وو، تیݙی چادر بچاݨ محال اے۔ رو کے آہدی ہے، تیں ونڄݨے شام دیاں ڳلیاں وچ۔ اللہ۔